هيٺ منهن ڪري نه ويهان، باقي ڇا ڪيان، ويو هوم راشن جي لاء، نه مليو. اڙي مون چيس، اهي مڇان ڪاڏي ڪيئي چنڊا؟ لڌي توکي ته مڇن جي پئي آ، پهرين ڳالهه ٻڌ ته سهي مسئلو ڇا ٿيو آ؟ وري ڪهڙو مسئلو، وري ڇا ٿيوئي؟ لڌي، وڏيري دلي خان ڏي ويو هومان راشن جي لاء، پر وڏي ڳالهه اها آهي ته وڏيرو هن ڏکي ٽيم ۾ به سياست هلائي ٿو. اڙي لڌا، اهو وري وڏيرو ڪيئن سياست هلائي پيو، سمجهاء نه. لڌي، اتي ويم نه، مان ڏسان پيو ته جنهن جا سئو سئو وونٽ هيا، ان کي مڻن جو مڻ اٽو ملي پيو، ڪلن جا ڪلا گيهه ملي پيو. مان وٽ ٻه وونٽ هيا، مان کي چيائين پاء ٿيلهي گيهه جي، اڌ ڪلو کنڊ، ڪلو اٽو، ٿوري مرچان. راشن جي ته خير آ پر مڇان ڇو لوائي آهي؟ لڌي، مڇان ان جي ڪري لوائي آهي مان وڏيري دلي خان دڪاندار ڏي فون ڪئي هئي، اتي ويم سودو وٺڻ نه ته انهي سودي سان گڏ مان جو فوٽو ڪڍيائين، مان چيو ائين نه فيس بڪ تي ڏئي ڇڏي، ان جي ڪري رستي مان وري مڇان ئي لوائي آيم. ان وڏيري دلي خان جو نمبر مان کي ملائي ڏي ته مان ڳالهايانس. هاڻي مان کي پڳان ٻڌائينس هاڻي تنهنجو وارو آ، واٺ ملائي ڏيانء ٿو نمبر. ها وٺ ڳالهائيس. هلو. هلو. ڪير ٿو ڳالهائين؟ وڏيرو دلو خان آهين. مان ته وڏيرو دلو خان آهيان، تون ڪير آهين؟ مان بايا ماسي لڌي ڳالهائيندي پئي آهين. اي دائي لڌي. ها با ها. ها ماسي جي ڪيئن فون ڪئي ٿي؟ هي لڌي کي موڪليو مائين سودي لاء هن کي سودو ڪون ني ڇو؟ اهو لڌو تنهنجو مڙس آ؟ ها با مانجو مڙس آ مان چيو مانس مانجي نالي چئو وڃي وڏيري کي توکي ڏيندو سودو. ماسي لڌي هاڻي ته راشن ٿي ويو آ ختم ٻي ٽرڪ اچي پو. ابا ٻڍي نٿو مري راشن ختم ٿي آ ڏنو توهان وٽ ڪجهه ڪونهي هي سڄي توهان جي اسان شيوا ڪئي آهي توهان جي ٻارن جي ڌوء پوء تون ننڍو جڏهن ڄايو هئين ته مان هٿن پنهنجن سان توکي تڙ ڪرايو هوم. ڪجهه شرم ڪرو، ڪجهه پاڙي جو حياء ڪرو. ماسي لڌي گهڻو بيستو نه ڪر وري مڙسين کي موڪل هو کڻي وڃي راشن. ها پوء موڪليندي پياس ايندو پيس ڪجهه حياء ڪرو. بس بس.